قیامت ءِ روچا انسان ءِ کتگیں کرتوت وزن کنگ بنت شاہیم ءِ تہا۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، ونضع الموازين القسط ليوم القيامة، و ما ایر کنیں شاہیم ءَ انصاف ءِ قیامت ءِ روچا، یعنی قیامت ءِ روچا اللہ رب العالمین انصاف ءِ شاہیم ءَ کاری، ترازو ءَ کاری، ہر انسان ءِ عمل نیکی بہ بنت شر، بدی بہ بنت شر، آ دوئیں وزن کنگ باں۔ اللہ بیان فرمائنی، فلا تظلم نفس شيئا، ہچ انسان ءِ سرا اینچکیں ظلمے ہم کنگ نہ بی۔ وإن كان مثقال حبة من خردل، اگاں یک مردمیا یک اسپنتان ءِ دانگے برابرا نیکی کتا، ما آ نیکیا ہم کاریں شاہیم ءِ تہا مان کنیں۔ اگاں ہمے دانگ ءِ برابرا گناہے کتگے، ما اے گناہ ءَ ہم کاریں شاہیم ءِ تہا مان کنیں۔ وكفى بنا حاسبين، او ما بسیں پہ حساب ءِ گرگا۔ چدا چہ ہمے معلوم بی کہ قیامت ءِ روچا انسان ءِ نیکی و بدی وزن کنگ باں۔ اے اہل السنہ والجماعہ ءِ عقیدہ ایں۔